السلام علیکم ناظرین اور امروز کا سیگنو ویلوگ شروع کرنی استے ناظر خان کا سے سٹوڈنٹ میگرا مائن جما دوم دکان بریشہ کو تحفہ موفہ بگرم بعد ازو بس مور مبسالا خو ناظرین گفت مفت ہم گرفتہ شد دیگه نال استے استے مور سن طرف مبسالا اور کسائی کی خبر نداره سٹوڈنٹ چی مانا میگه سٹوڈنٹ ہی مانا رمی دیکھی وقت کی آدم های سکول گریجویٹ کی مون بس اور اسٹوڈنٹ میگرم روز آخری شکستا ابو پارٹی ماٹی میگرا بس انج مهم است مو روز آخر کی آدم اسٹوڈنٹ میگرا یا ام گریجویٹ کی مون بس برے نہ بس یار مهم روز استا دیگه نال مور کد مون سوسائٹی اپسالا باز اپسالا رسید سیل مون چی گا بد اونجی بس یو ان اپسالا مادیه برون اسکول از دینا دیگه مردم ما زیاد جام شده سیل کنی چی تیم ناظر خان دبل دبل کده ما یه برو اینیج دیگه پرتیش بی سبری سه انتظار کده ره این درو اناؤنسمنٹ بل اناؤنسمنٹ کده ره یه لیکن نا ما یه برو ما برای ناظر خان ایک سرپرائز دارو ایک سرپرائز دارو میش خبر نیا Thank you.
biga. Gamla dagar brukar kliva. Nu jag tjänar massa pengar på musik, ja. Starta aldrig men vi stänger varje bifa. Om jag skjuter träffar pannan ingen FIFA. Växt upp på länder.